سنگت، اے ہے ساݙا گاؤں دا خوبصورت صبح صبح دا نظارہ۔ صبح صبح دا نظارہ، ماشاءاللہ، لوگ اپݨے کھیتاں چ ڳئے ہوئے ہن، پاݨی، گھاس، پٹھا کٹائیاں کریندے پئن تے میں آکھیا کہ صبح صبح تہاکوں ولاگ دا نظارہ ݙکھاؤ، خوبصورت سرائیکی نظارہ۔ Welcome to back viewer, السلام علیکم۔ سنگت، کیا حال چال ہے؟ ساݙا پیارا جے احمد نال ہے ساݙے، ماشاءاللہ۔ صبح بخیر the time ہے۔ اے تھی ڳیا، تہاکوں ساریاں کوں احمد دی طرفوں سلام۔ تے سنگت، آ ڳئے اسے خوبصورت جے ولاگ نال واپس ول ولیج لائف دے پیارے پیارے نظاریاں نال۔ تے پہنچا سے سلیم کھوکھے والا یوٹیوب چینل تے، جلدی جلدی ساݙا مریسو چینل سبسکرائب۔ ول تہاکوں ݙکھیسوں پیارے پیارے نظارے سرائیکی کلچر دے، ساݙے گاؤں دی۔ ماشاءاللہ صبح دی خوبصورتی ایویں ہوندی ہے۔ تے ہر بندہ اپݨے علاقے دے اندر، میں آہداں کہ ماشاءاللہ بڑا پیارا پروٹوکول تے خوبصورت جیہا ولاگ، ولیج لائف دا پیارے پیارے نظارے۔ تے باقی رہسو نال نال، تہاکوں ݙکھیسوں ماحول اڳاں خوبصورت جیہا۔ اساں اپݨا کھوکھا ماشاءاللہ کھولینے ہیں، سلیم کھوکھے والا۔ جلدی جلدی ایکوں سبسکرائب کرو، ایکوں فالو کرو، ایکوں شیئر کرو تے ایکوں محبت کرو۔ ایندی ویڈیو واچ کریسو تاں ساݙا واچ ٹائم پورا تھیسی، لیکن ساݙا واچ ٹائم the tension ویندی پئی ہے۔ بھرا تہاݙے سپیشل پرسن بھرا کوں، ایکوں جلدی جلدی واچ ٹائم ایندا کمپلیٹ کرا ݙیو تے تہاکوں سرپرائز تے او خوبصورت جیہا سرپرائز تے VIP۔ پسینو پسین تھئے کھڑے ہیں۔ احمد ساکوں ݙیہدے، احمد آہدے کہ بھائی ہوری کیا کریندے کھڑے ہیں؟ احمد بھائی یوٹیوب چینل دی ویڈیو بݨیندے پئے ہیں۔ لائک، سبسکرائب، فالو، شیئر کرا چھوڑو ساݙا چینل تے فیس بک پیج کوں بھی فالو کر چھوڑیسو جلدی جلدی۔ تے ماشاءاللہ کھوکھا کھولینے ہیں، کھوکھا کھول کے ٻاہنے روزی روٹی کرینے ہیں۔ تہاکوں اڄ دا ولاگ ݙکھیسوں پیارا جیہا خوبصورت جیہا ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ ایݙوں ہک ساݙے کول گڑیا وی کھڑ کے ساکوں ݙیہدی کھڑی کہ پتہ نہیں کیا کریندے کھڑے۔ با لالا ساݙا بس ماں کہ کیا ہے کہ ساݙا ہے جو ایہو کجھ ہے۔ اساں ویڈیو بݨاوݨی ہے، ویڈیو بݨا کے اپݨا آپ دا ماحول ݙکھاوݨا ہے خوبصورت جیہاں۔ تے ݙکھیسوں خوبصورت جیہے سرائیکی کلچر دے پیارے پیارے نظارے۔ اس سائیڈ توں بھائی ہوری آندے پئن ماشاءاللہ، روڈ توں ٹاپ ٹاپ ݙاند ریڑھی گھدی آندن۔ ایکوں ݙکھیسوں نیکسٹ پارٹ اچ۔ تے اساں جلدی جلدی کھول گھنوں اپݨا کھوکھا۔ کھوکھا ساݙے کوں تھی ڳیا دیر، اساں تھی ڳئے لیٹ، لیکن چلو بٹ کوئی ڳالھ نہیں، جو نصیب ہے او ملسی ساکوں، اللہ پاک ݙیسی۔ رہو نال نال، ویڈیو سکپ نہیں کرنی سنگت۔ رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ خوشبو بھری فضا ہے، سوہݨا جاڳیا ہے۔ خوشبو بھری فضا ہے، سوہݨا جاڳیا ہے۔ ہونٹاں تے مرحبا ہے، ہونٹاں تے مرحبا ہے، ہونٹاں تے مرحبا ہے۔ خوشی وچ جھنڈے تے جھنڈیاں لا چا، جھنڈے تے جھنڈیاں لا چا، اتنی تے کر وفا اے، سوہݨا جاڳیا اے۔ اتنی تے کر وفا اے، سوہݨا جاڳیا اے۔ ہونٹاں تے مرحبا اے، ہونٹاں تے مرحبا اے، ہونٹاں تے مرحبا۔ تے آئے خیر الانام۔ کعبے کعبے اڄ سر جھکائے، زہرا دا بابا دھرتی تے آئے۔ جبریل لائے خود آپ جھنڈے ماواں نوں۔ میں اجڑ وس پئی آں، تہوں پاک میلاد منائے۔ میں اجڑ وس پئی آں، تہوں پاک میلاد منائے۔ میں اجڑ وس پئی آں۔ نت راضی ہم ناشاد میں، اڄ تھی پئی آں آباد میں۔ راضی ہم ناشاد۔ میرے آقا مدت ہوئی ہے، تیری راہ میں اکھیاں بچھاتے بچھاتے، تیری حسرتوں میں، تیری چاہتوں میں بڑے دن ہوئے گھر سجاتے سجاتے۔ میرے آقا آؤ کہ مدت ہوئی ہے۔ مانا کہ ایک دن یقین ہے، میرے مصطفیٰ سن کوئی حسین ہے کہ رخ ان کا دیکھا ہے جب سے قمر نے، کہ رخ ان کا دیکھا ہے جب سے قمر نے، نکلتا ہے منہ کو چھپاتے چھپاتے۔ میرے قسمت نوں جگاؤندے نے، قسمت نوں جگاؤندے نے، جیڑھے میرے آقا دا میلاد مناؤندے نے، جیڑھے میرے آقا دا میلاد مناؤندے نے۔ آ ڳئے نے سرکار، پکارو بسم اللہ۔ آ ڳئے نے سرکار، پکارو۔ Welcome back viewer, بھرا تہاݙا آ ڳئے واپسی، چلے ڳئے ہاسے محفل میلاد دے، محفل میلاد اتھوں بھگتا کے تے واپسی پہنچے ہیں اساں اپݨے کھوکھے دے۔ تے کھوکھے تے پہنچے ہیں تے سنگت ایݙوں آ ڳئی ٹرین گاڑی تے نال ہی مال گاڑی ایندا ناں۔ اے ویندی پئی راشن چا کے، پتہ نہیں کیڑھی سائیڈ تے ویندی پئی، کوئی علم نہیں۔ چلو جݙے ویندی پئی ٹھیک ہے، جتھے ویندی ویندی رہوے، ویندی رہوے، ویندی رہوے۔ اے آ ڳئی ہے سائیں مال گاڑی ٹرین۔ چیک کرو سنگت، تلے گرین گرین ماحول تے اتے پروٹوکول۔ تے ایݙوں بھرا تہاݙا سلیم کھوکھے آلا۔ گرمی دی شدت اڄ ویور ول لڳدی پئی زیادہ ہے، کیونکہ اڄ ݙوجھا تریجھا ݙینہہ گرمی عروج تے پوندی پئی ہے۔ تے ایویں لڳدا کہ گرمیاں واپس آ ڳئین۔ چلو کوئی ڳالھ نہیں، واپس آ ڳئین تاں ول کیڑھا زور ہے بابا، اللہ پاک دی نعمت ہے۔ تے باقی سبحان اللہ محفل میلاد بڑی پیاری ہئی۔ اتھاں وی آئی پی لنگر شنگر دا وسیع انتظام ہئی۔ لنگر کھادے، لنگر کھاوݨ توں بعد پہنچ آئے اسے کھوکھے تے، کھوکھے تے آ ڳئے اسے، آ ڳئی ٹرین گاڑی۔ ٹرین گاڑی کوں گزریندے پئے، اللہ پاروں خیر تے زندگی باخیر۔ تہاکوں ساݙا اڄ دا ولاگ پسند آسی، یوٹیوب چینل سلیم کھوکھے آلا۔ تے باقی تہاکوں میں پیارے پیارے ماحول ݙکھیسوں راہندے، ولیج لائف دے پیارے نظارے۔ اے کیا لݙی آندن سنگت؟ اے سنگت چیک کرو، اے کیا بلا لݙی ودے ہن؟ اے اے تاں سنگت کوئی عجیب ہی نظام آئی۔ پودے پورے لݙی ودن رشکے دے۔ اے میݙے خیال ہے کہ تھݙی آندن تے لاوݨ ویندے پئے رقبے دے وچ، کیونکہ پودے لاوݨ دا موسم ہے نا، پودے لاؤ، تساں وی لاؤ، اساں وی لائن۔ گرین گرین ماحول تے سبزہ پروٹوکول۔ تے باقی رہسو نال نال، ویڈیو سکپ نہ کریسو، سکپ کر ویسو تہاکوں سمجھ نہیں لڳݨی کیا سݨوائے۔ تے ویڈیو ساݙی واچ کیتی کرو، تہہ دل توں ویڈیو واچ کیتی کرو، ویڈیو پوری چھک کے واچ کیتی کرو۔ سلیم دا دل خوش تھی ویسی ویڈیو واچ کرݨ نال۔ تے باقی ݙیسو محبتاں تے تہاکوں ݙکھیسوں پیارے پیارے نظارے۔ اچھا سنگت، ماشاءاللہ چھوٹے چھوٹے جانور چڳدے ودن اتھاں سائیڈ دے۔ تے اساں تھوڑا جیہا میں آکھیا انہاں کوں وی ساݙی سرائیکی ثقافتاں کوں ولاگ وچ گھن آؤ۔ تے اللہ پاروں خیر، صبح دا ولاگ شروع کیتا، شاماں پے ڳئن، آکھیا صبح دا بھلا، کیویں آہدن؟ صبح دا بھلا شام کوں گھر آویں تاں کوئی بھلا نہیں آہدے۔ چلو ٹھیک ہے، جیویں وی آہدن۔ تے ماشاءاللہ سورج وی غروب تھیندا پیا، اللہ پاروں خیر۔ تے امید کریسوں تہاکوں ساݙا سرائیکی کریندا۔ تے باقی بزرگ ہوری پچھوں لڳے ودن جانوراں دے، او تیری خیر ہووے۔ سوٹی مار تھی نا، چلو کوئی ڳالھ نہیں۔ تے باقی اللہ پاروں خیر تے زندگی بخیر۔ خوبصورت جیہے ولاگ نال ول ملسوں، اڄ دے ولاگ نال گھنسوں اجازتاں، خوبصورت جیہی آواز نال۔ تے کوئی غلطی کوتاہی ہوسی تاں ولا گھنسوں معذرت، معذرت دے نال ݙیسو ساکوں ولاگ نال اجازتاں۔ کیونکہ بھرا تہاݙا پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے تہاکوں ݙکھیسی رہندا ایویں خوبصورت جیہے۔ تے باقی کوئی تھی ڳئی ہووے تاں غلطی کوتاہی تے ساکوں ݙیسو معذرت تہہ دل توں۔ تے باقی انشاءاللہ اساں تہاکوں پیارے پیارے سرائیکی آواز سݨویسوں راہندے۔ جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر چھوڑا کرو، ساݙی ویڈیو وی واچ کر چھوڑی کرو۔ تہہ دل توں تہاݙا شکر گزار ہیں، ساکوں واچ ٹائم دی ضرورت ہے، کیونکہ ساݙا واچ ٹائم ٻہوں کمپلیٹ نہیں تھیا، ٻہوں گھٹ ہے۔ تے تہاݙی محبت ہوسی، تہاݙی سپورٹ ہوسی، ݙیسو ساکوں ولاگ نال اجازتاں۔ ول ملسوں خوبصورت جیہے ولاگ نال، ول پیاری جیہی آواز نال، سرائیکی کلچر دی ثقافت نال، خوبصورت جیہی آواز نال۔ اور اللہ حافظ۔